السلام علیکم دوستا، امید مونم که جور باشین، خوش باشین. خو امروز نه ویدیو از مه که است درباره پرده مه است. امروز دیگه ما ای پرده را مطلب 10، 11 سال شده تقریبا دروی استعمال کده ری، یافته و زده بیخی کونه شده. بس این دفعه که ایران رفتم، مطلب بله خانه صرف خاص هم یک پرده خالی آوردم. ما شمور نشان میدم که پرده چطور ست کنم و چطور جور منم. پرده را که بله از ما جور کده، ما دو پیس گفته بودم، او بله از ما 9 میتر یک پیس دراز جور کده بود. بس ما اور چیکار کدم؟ او را گرفتم کٹ کدم خود ما، دوباره ششتم کو کدم. بس لمباییشم که است کلو لمبا جور کده بود، بس اور د لنت شیم ما گرفتم دوباره کٹ کدم، کوک کدم. ما شمور نشانم میدم که مطلب چطور کٹ شد، چطور کوک شد. خود ما شمور از پیشم گفته بودم که ما درزی نیستم، لیکن همیشه کوشش مونم که خود ما کار کم پیش ببرم. خو اینالی اینی بال که است پیلمت است. ما برای از این دفعه یک نو استایل پیلمت درو جور کدنی استم. بس اینالی بنینگز مورم شمور نشان میدم که مطلب خود ما می دفعه بورم سیل کنم که اونجا چی سامان میلاو موشنه، چطور جور کنم. مطلب کم تو آیدیا ذهن ما هسته، دیگه دفعه بنینگز که بورم معلوم موشنه که اونجی چی میلاو موشنه. اینال دیگه قد از ما شمو باشین، سیل کین که ما چطور پیلمت جور منم و پرده خو چطور چینج منم. خو دوستا، اینال شما می‌بینین ما اینجا آمدم خود ما چوز کنم، کدام بورد بگیرم. اینی کٹه کٹه بورد است. دی دفعه ببرم اینار کٹ کنم. بنینگز فیورت پلیس از ما است. اینجی ماشاءالله خوبه، هر چیز، هر سامان خانه که بگی اینجی میلاو موشنه، هر پروجیکت که می‌خواین اینجی مو می‌تونین خود شمو. خو ما دل ما است اینی شیت بگیرم، ایرا کٹینگ مونم. اینی آیدیا از ما است. اینی بورد که است وایت بورد، وایت بورد از خاطر می‌گیرم که خو پینت ضرورت نداره. اگر ما پلین بگیرم بزو باید سیلر زده یا پرایمر زده و بزو باید پینت شونه. اینار که است ای پیسز، پلاستیکی پیسز مایه، اینار ما از ایران گرفتم. ما دل ما است دیگه اینتر دیزاین کنم، سر سیل کنی که چطور موشنه، تا آخری پروجیکت چطور پیش مایه. خب ما اینی دیزاین چوز کدوم، می خوش ما آمده. خو اینی تقریبا فاینل دیزاین از ما است. اینی پرچین که است، این د بنینگز ملاو موشنه، ایرم اینی خوب است، ریشی دیزاین کٹ است. این د هول زدنی استم، داره د بال و این د تایش می‌زنم. خو اینی شمو مینگرین امو 19 میلی میتر لنت که است، باز ایر که است ما د سه حصه کٹ مونم و ای که است تقریبا برای هر پیس که است ما 27 سانتی متر، 27 سانتی متر که است ما خودی بنینگز والار میدم، موگم برای از ما ای شیت د بله 27 سانتی متر سه پیس کٹ کنه و سایتایش که است 15 سانتی متر دپت مایه، 15. خو دوستا، ما یک دیگه گفتم بگم شما را، ام یک شیت کلان که ما گرفتم، 12 میلی متر که است لنت شی، د منی امزی سه پیس هم کٹ موشنه و د دو ساید کارنر شم درو جور موشنه 15 میلی متر. باز امزو ما ضرور ایجی یک رو شیت هم کٹ کنم، ام یک شیت تقریبا کمپلیت موشنه. باز هر چی که است 27 سانتی متر د کار دارم. خو شما مینگرین اینجا د بنینگز که است شاید پورا پورا نباشه، د کوی کارای مفت است. شما مینگرین که می‌تونین هر پروجیکت داشته باشین، می‌خواین پروفیشنل کار شونه، باین قراری این اینجا د مطلب میجرمنت صحیح بگین، بس نه برای شما کٹ مونه. اینی یک پیس شی کٹ شده، اینی منی پیس که است 15 سانتی متر، برای از ما سه پیس کٹ شده. خو دوستا، اینالی که می‌خواین پلمت جور کین، اول خو چای خو کم رسته دو جور کین. یعنی یک دانه شیت دروم که همیشه بلی شی کار وغیره مونم، مینگرین چقدر میل استه. خو بلی ازی ما ضرور نیه که کټه تیبل داشته باشم، می‌تنین بلی زمین بیشنین استعمال کین. خو برای پلمت جور کدو اول خو چوب ضرورت بود. چوب ما از او موټا والا چوب ازی خاطر نگرفتم که کلو هیوی موشنه و چانسز تاپریدو استه، چرا که این جاگه خو شمو خبرین دیوالای شی که استه تمام بورد استه. همزو ما MDF گرفتم. باز دیگه مو تولز که ده کار داره برای ازی، مطلب اول پیچکش پلاس وغیره ده کار موشنه، میخ وغیره، مختلف دیفرنت سایز میخ وغیره ده کار موشنه، یک دانه بورد، دیگه یعنی تولز، کټر، پنسل وغیره و ضروری که استه کرافت گلو، یعنی بلی وود استه، ای خوب استه، برای پیپر هم یوز می‌تنین. باز اینال شمو قد از ما باشین، ما اینال شمو نشان میدم که چطور ما جور کنم. خو اینی بورد که استه ما سه پیس که 1 1 میتر کټ کدم که 3 میتر مو ده کار بود. ایر گرفته ما اصل ما اینی روی شی یوز کدنی استم سفید ساید را، امزو خاطر ما ای پشت را ایشتم. ای پشت، مطلب مو بیک ساید را میگرم، اینی را کټ مونم، اول اینقس کټ مونم و ای را گلو مونم تاکه کم تایت شونه، مضبوط شونه. بازین مینگرین که مطلب ما چطور جور مونم ای را. خو دوستا، ما اینال اینی ره که استه تقریبا اینی ره ده انگل کټ مونم تاکه ای ساید والا کارنر قد ای کارنر یک جای شده، یک جای تچ شونه. اینی ره مو ده انگل کټ مونی. خو دوستا، دیدین شمو چه خوب صاف نفیس کټ کده که اینالی اینی که استه ریدی استه. خو دوستا، این مینگرین شمو، اینالی ما اینی ره ده انگل کټ کدوم، یعنی اینتر مایه. خو ای امو کونه چوب که استه امو بودک. امو ره ما یوز مونم. شما می‌تونین ای ره از بنینگز که استه بگیرین، دیگه نوع چوب بگیرین. بس تایش ما اونو سپورت ره دادم. تایش مینگرین ما اینو سپورت ره دادم. بس ما اینالی ای ره میخ می‌زنم. ای ره از مه که استه دو قسم میخ استه. اینی که استه ریزه استه و اینیش کم کټه استه. کټه‌ش خوب استه که از خاطر که تایت می‌گیره. خوب ای ره ایجز شی برابر کده، بس ای ره مو میخ می‌زنی. دستای خو رم کټ کدم، منه کارا دیگه دره. خیر، اگر دست خو کټ کدین، د غم شی نشین. جان، منه برچ مایی. بس منه برچ چیز کار پساو موشنه. بیا بله برچ، بیا. بس پرس نکو خو برچ ره. ما کار بیگه بابا، ایش بیل. Thank you. منی تنل موره. منی تنل پساو موشنه خو. باردر فریم ره ما کلر کدی استم. اینی کلر بسیار خوب کلر استه. مینگرین مختلف اینجا کلرز، تکسچر وغیره استه. از ما اینی کلر خوش آمده، اینی ره می‌کنم، بس ای ره چیز مونم، باردر ره پینت مونم. شمو مینگرین اینی پینت که استه، بله ازی پروجیکت ما کم کلو استه، لیکن ما ای ره بله یگو پروجیکت دیگه خو هم یوز مونم. خو ما اینی پټیا ره رنگ کدنی بودم. و دیگه اونا ره ما سیل کدوم. دیگه امو ایجیز را که استه، باز اینا که خشک شد واپس کم چیز کده، سیند کده، باز دوباره پینٹ مونم شی ره یکی جاگه یکی. خو دوستا، اینالی اینی باکس چیز که استه پرده از ما جور شده. خو یک گپ دیگه ما شمور بگم، ما می‌تونستم که بله ازی اینالی یک شیت دیگه از eBay میلاو موشنه، اور می‌خریدم، بله ازی می‌زدم، لیکن از خاطر کم بله از ما اکسپنسیو موشد. امزو خاطر اینالی اینی پچ که استه، ای که معلوم موشنه، ما ای را بله شی اینی پترن را اوتر می‌زنم که ای از دور اوقس واضح معلوم نمیده. امزو می‌تونین که شما بله ازی شیت، مطلب ای گلاسی، ما امزو خاطر وایت گرفتم که دیگه ضرورت نشنه، لیکن از خاطر که منی ازی پچ آمده اینی فلاور ما یوز نوم. یا باز می‌تونین که بله ازی یک دانه پلاستیک شیت دیگه از eBay می‌تونین خریده، ما اورم زده می‌تونستم، لیکن کم بله از ما اکسپنسیو موشد. امزو خاطر ما اینالی او طریقه میچسپندنم که اینی پچ معلوم نشنه. خو دوستا، اینی لایتینگ استه. ما ای لایتا را از ایران بله خریدم. اینالی دفعه بینگرین که چطور استه. خو، اینی لایتا ره ما از ایران خریدم. ای بسیار بله مه ارزان پرید، تقریبا 20 تا 25 دلار، تقریبا 50 میتر لایتینگ استه. قد شی کنکشن شی شش دانه کنکشن گرفتم. اینالی ما ای را چیز مونم، فیچر جور مونم برای پرده خو. خو اینی شد کمپلیت. اینالی ای را ببرم د دیوال بزنم. اول که استه پرده را می‌زنم، باز ازو بعد ای را دیم. دوستا، از ای پیش که گفتم پرده را دیم، ما شمو ره دفعه امی چیز را نشان بدم، امی سیخا ره که ما زدم. ای سیخا اینی بله بورد مو زده دیگه، بس بله بورد یک دانه خاص مخصوص پلاستیکی چیز مایه، اسکرو مایه، او شمو از بنینگز گرفته می‌تنین. او ره بله بورد که استه، پلاستر بورد سکرو موشه، بس بلش میخ سکرو موشنه. و از تمام امپورتنت که استه میژرمنت استه، یعنی بال شمو مینگرین ای آینگ ره که ما زدم، ای از چت که استه ما میژرمنت کده، بس امی سه دنه آینگ ره زدم تاکه تمام یک لیول برابر بایه. ای تمام سامان شمو از بنینگز گرفته می‌تونین. پرده خود جور کدم، یعنی بورد خود ما جور کدم، بلش لایتینگ که زدم، او رم خود شمو دیدین ما جور کدم و یعنی خود شمو مینگرین. خو امروز عید غدیر استه، به تمام را عید مبارک مونم و دعا مونم که همیشه خوش باشین، هر جای باشین خوش باشین و التماس دعا د ازی روزای خوب دیگه. ضرور ضرور چینل مره سبسکرایب کین و ویدیو مره لایک کین و قد ساتیای، قد فرندز خو شیر کین ضرور.